किसका? बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सुन्नत मन قد أرسلنا قبلك من رسلنا आरिफ राजा लेगा चेर शादी की मैं सोच रहा आरिफ राजा قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا ما شاء الله أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا سبحان الله ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعث عسى أن يبعثك ربك مقاما محمودا कैसे आवाज आ रही राणा होगा तो وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا ما شاء الله سور خوب وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا हम रह गए وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين एक पंखा लगवाना पड़ेगा उस्ताद जरूर गर्मी लग रही है
ولا يزيد الظالمين إلا خسارا. صدق الله